Voilà, donc les élèves, on va continuer donc par le tableau de variation. Donc, septièmement, le tableau de variation. Donc, on a f de x prime égale à 2 e de x en facteur de 3 e de x moins 2. Ça, c'est premièrement, غادي نحتاجو. وغنحتاجو de plus f de ln de 2 sur 3 égale moins 1 sur 3. Donc, le signe de f', باش ندرسي الطابلو, et le signe de 2e de x en facteur de 3e de x moins 2. Or, 2, il est positif, e de x, il est positif. Donc, c'est pas la peine d'étudier de e de x parce qu'il est positif. Donc, il reste le signe de f' de x et le signe de 3e de x moins 2. Donc, هذه ما نعرفهاش, ما ممكنليش نانتربريتي ديريكتومون لو سين, نديرها ايكالا زيرو. دونك شنو غادي نكتب؟ غادي نكتب لو سين, وهذه دائما هذه الجمله كنقول لكم تكتبوها, لو سين دو اف بريم دو اكس اي celui de 3 e de x moins 2. Car, là بغيت نزيد لك الطريف, 2 e de x il est supérieur à 0. Alors, donc هنا le signe ديال 3 e de x moins 2. ما نقدر نقول والو, دونك غادي نمشي وماشي باين ما واضحش, غادي نقول 3 e de x moins 2 égale à 0. Donc 3 e de x égale à 2, هنا moins 2 نديها للوتر كوتي مسبوقه بموان ترجع égale à 2. كون كان عندي هنا plus 2 égale moins 2. Donc هنا moins 2 égale à 2. Donc e de x égale à 2 sur 3. هنا برودوي خصني نقسم e de x égale à 2 sur 3. alors عاود هنا خصني نميتريزي هاد الباساج هذا. عندي جوج اشاك فوا الان في اكسبونونسيال. alors ملي كتكون عندي اكسبونونسيال دو x égale à a, donc x égale ln de a. donc اكسبونونسيال تيرجع ln x égale ln de a. الا كان عندي ln de x égale à a, غيرجع x égale à exponentielle ديال a. donc expo de x égale à a غتعطينا x égale à ln de a, و ln de x égale à a خص تعطينا x égale à expo de a. شنو عندنا؟ e de x égale à 2 sur 3. donc x égale donc x égale ln de 2 sur 3. هذه عاود وصلتو حتى لهذه e de x égale à 2 sur 3 وقلتو لي x égale à 2 sur 3. non, exponentiel تيرجع ln, donc x égale à 2 sur 3. و pourquoi هذاك الشيء علاش هما ils demandent de calculer f de ln 2 sur 3 et نكتبها f ديال ln 2 sur 3 égale à moins 1 sur 3. donc هنا donc table de variation d'abord c'est facile. voilà, donc table de variation tout simplement نجي نرسمو. voilà, هو facile. donc الكاز الاولى il comporte 3 cases. الكاز الاولى الثانيه, donc هنا الكاز الاولى غتكون فيها x والثانيه f prime de x والثالثه بيان سور f de x. alors هنا domaine de définition موان اكسبونونسيال غادي ندير موان انفيني بليس لانفيني. الا عندي الالان غندير 0 بليس لانفيني, 0 دو بار. هذا العدد اللي عندي اللي لقيت صاني هو الان دو 2 sur 3. تنجي نحطو هنا ماشي موان 1 sur 3, تنحط كلشي الان دو 2 sur 3. هنا اف بريم صاني, هنا بلس. pourquoi parce que l'exponentielle مسبوقه ببلس وهنا الموان. دونك هنا الي décroissante puis il est croissante. وهذا العدد هو f ديال ln دو 2 sur 3 هي موان 1 sur 3. لا ليميت في الموان لانفيني لقيتها لا ليميت بليس لانفيني لقيتها بليس لانفيني. هادو جا حسبتهم هذوك. هذا هو طابلو دو فارياسيون. فوالا هنا il faut faire attention ln de 2 sur 3 كنحطو هو c'est un nombre, c'est un réel. ln de 2 sur 3 هنا f بريم صاني الفادلو زيرو. هذه هي ليماج ديالو f ديال ln de 2 sur 3 هي موان 1 sur 3. هاد لي ليميت ديجا حسبتهم في الاول. فوالا دونك هذا هو الطابلو de variation. Par la suite, huitièmement, vérifier que, alors نكتبها, vérifier que, هذه مزيانة قد تحط حتى هي بزاف, vérifier que f de x
égale 3e de x moins 1 en facteur de e de x moins 1. Voilà, il faut montrer que cette expression égale 3e de x moins 1 e de x moins 1. غادي نبدا بهاد l'expression هذا ونوصل l'expression ديال f de x اللي هما عاطينو ليا في لينونسي في الاول. دونك غادي نقول on a 3e de x moins 1 en facteur de e de x moins 1 égale. alors regardez هنا بحال اللي عندي développement. دونك هذا غيتضرب في الاول و باغ لا سويت غيتضرب في الثاني. هذه بروميير ايطاب. دوزيام ايطاب ندوز لعند موان 1 ونضربو في او دو اكس ونعاود نضربو في موان 1. دونك الاولى شوف معايا هذه هي الاولى، هذه هي الثانيه، هذه هي الثالثه، وهذه هي لا كاتريام. دونك في الاولى 3 او دو اكس فوا او دو اكس نكتبها 3 او دو اكس فوا او دو اكس. هذه هي الاولى. عاود الثانيه اللي هي 3 او دو اكس فوا موان 1. ريغاردي هنا الموان هنا البلوس. دونك البلوس في الموان هي موان و 3 او دو اكس فوا 1. غنكتبها هكا كامله 3 اكس فوا 1. دونك هذه هي الثانيه. الوغ الثالثه موان 1 ها هي الثالثه باردون. هذه هي الثالثه وهذه هي الرابعه باش نمشيو بار اوردر. دونك الثالثه موان 1 فوا او دو اكس. ها هي موان 1 فوا او دو اكس. هذه هي الثالثه. الوغ الرابعه موان 1 فوا موان 1 نكتبها موان 1 فوا موان 1. هذه هي الرابعه لا كاتريام. فوالا دونك دابا غادي نبدا نحقق لي كالكول ديالي ايكال. الوغ 3 او دو اكس فوا او دو اكس. او دو اكس فوا او دو اكس هي او دو اكس بلس اكس و اكس بلس اكس هي 2 اكس. دونك هي 3 او دو 2 اكس. غنعاود نكتبها هنا باسكو ديجا عطيتها لكم قبل. الوغ او دو اكس فوا او دو اكس ايكال او دو اكس بلس اكس ايكال او دو 2 اكس باسكو اكس بلس اكس هي 2 اكس. الثانيه موان 3 او دو اكس فوا 1 هي 3 او دو اكس. قلنا فاش ما ضربت كيبقى هو موان 1 فوا او دو اكس هي موان او دو اكس. موان 1 فوا موان 1 الموان في الموان هي بلس والان في الان هي بلس 1. دونك بلس 1. فوالا غادي نجمع لي ميم تيب اللي عندهم نفس النوع. او دو 2 اكس ما كاينش النوع ديالها كاينه غير وحده. دونك غتبقى او 3 او دو 2 اكس موان 3 او دو اكس موان اكس. هادو نفس النوع. موان 3 موان 1 ديرها في الكالكولاتريس هي موان 4 او دو اكس بلس 1. وهاد ليكسبرسيون هذا 3 او دو 2 اكس موان 4 او دو اكس بلس 1 هو اف دو اكس. دونك انا بديت منه وصلت منه. دونك 3e de x moins 1 facteur de e de x moins 1 égale à f de x. Voilà, donc il y a vérifié que